واپڈا نا ظلم ستم اسہ کنڈا برجا ءِ تو ایلو کنڈا کرے مخلوق دے پہ دے آ کرے غریبی نا کرے دلدل اٹ پسنگساٹو۔ ہندن کہ نن چکین بلوچستان نا ایلو علاقہ تون اوار ہم ضلع سوراب نا ہرا دیہی علاقہ غاک اوڑے کرے واپڈا نا رول نا مطابق 24 گھنٹہ ٹی اسہ گھنٹہ اس بجلی ملنگ ٹی ءِ۔ ہراتے ٹی کرے تحصیل گدر نا کرے مختلف انگا کرے فیڈر آک بننگ ٹی ءُ یا تحصیل مہرآباد نا گڑاس فیڈر اریر تہ یا کہ ایلو علاقہ غاتا تو اوڑے کرے بجلی 24 گھنٹہ ٹی اسہ گھنٹہ اس ملنگ ٹی ءِ۔ ہراڑان کرے گھریلو صارفین و ہرا کرے مشینری زرعی کرے ٹیوب ویل آکو اوتے کرے کافی دقت مننگ ٹی ءِ۔ اوفتا کرے ہرا سیزن بروکا بننگ ٹی ءِ اوڑکہ کرے اوتے دیر ئنا کافی کموتی مننگ ٹی ءِ اور علاقائی ہرا مخلوق ءُ اوفتا ہم کرے کئی ضرورت آک پورو مننگ ٹی افس۔ ہراڑان کرے بجلی اسہ گھنٹہ ئس اوتے ملنگ ٹی ءِ 24 گھنٹہ ٹی۔ داڑے کہ روزمرہ نا اخس کہ علاقائی مخلوق نا کرے کاریم کریر یا کہ صوب ئنا کرے اسکول والا تیاری کروکا یا دفتر آتا پیش تموکا اوتا کرے ناشتہ غاک ہم تیار مننگ افس۔ اور سوراب نا کرے ہرا دیہی علاقہ غاک اوڑے کرے بجلی آن علاوہ پین کرے ہچو سہولت موجود اف، نہ گیس ئنا سہولت ارے نہ کہ ایلو سہولت آک اریر۔ اور مخلوق کرے تینا مدد تینٹ کرے گرمنگا علاقہ غاتان کرے تینکہ پاٹ و گڑا خواہفنگ ٹی ءُ۔ اور ایلو کنڈا کرے مخلوق نا کرے اکثر و بیشتر کرے طرفان ہندا پاننگے کہ بل ننے آن واپڈا ہرا اخس ہلنگ کیک ہلیک، لیکن ایلو کنڈا کرے دے پہ دے آ کرے بجلی نا ٹائمنگ ءِ کم کرسٹ ءُ اور ہراڑان کرے مخلوق کرے بھلو کچ اسیٹ نن پریشانی شکار مسنن۔ ایلو کنڈا بظاہر فوٹیج it خنوک مرورے کہ زمیندار تا ہم کرے گڑاس فصل نما نظر مونا یا کہ بجلی نا کمبہ غاکو اوتا حال کرے حالت زارے۔ علاقائی مخلوق کرے بجلی نا کرے کموتی نا یا کہ لوڈ شیڈنگ نا خلاف کرے گام ہرفینو اور احتجاج مختلف وڑ اٹ تینا احتجاج آتے برجا تخانو اور احتجاج ریکارڈ کرفینو۔ ایلو کنڈا کرے اوتان دا ایم پی اے سوراب آن پاننگ اس خواست اس اور واپڈا آن کرے خواست اس کہ 24 گھنٹہ ٹی ہرا کرے مالو نا روٹین اس 6 گھنٹہ و یا 8 گھنٹہ بجلی اوتے تننگ نا بحالی نا کرے اپیل کننگانے۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔